آمین، آمین، شمرَ گم، کسی کی از در واردٚ طویله‌یٚ گوسفندأن نبه، بلکی از راهٚ دیگر وارد ببه، دوزد و راهزنه. اما اونی کی از در وارد به، چوپانٚ گوسفندأنه. دربان درَ اونٚره باز کونه و گوسفندأن اونٚ آواز ایشنویدی. اون خو گوسفندأنَ به نام دوخوأنه و اوشأنَ بیرون بره. وختی تومامٚ خو گوسفندأنَ بیرون بره، جلوتر از اوشأن قدم اوسنه و گوسفندأن اونٚ دونبالسر شیدی، چونکی اونٚ صدایَ شنأسیدی. اما هرگز بیگانه دونبالسر نیشیدی، بلکی از اون فرار کونیدی، چونکی اونٚ صدایَ نشنأسیدی. عیسی ا مثلَ اوشأنٚ ره بوگفته، اما نفهمستیدی کی اوشأنَ چی گفتن دره. پس ایدفعه دیگر اوشأنَ بوگفته: آمین، آمین، شمرَ گم، من گوسفندأنٚ ره در ایسم. اوشأنی کی از من پیشتر بموییدی، همگی دوزد و راهزنید، اما گوسفندأن اوشأنٚ حرفَ گوش نوکودیدی. من در ایسم. هر کی از می راه وارد ببه، نجات پیدا کونه و آزادأنه به دورون ایه و بیرون شه و چراگاه پیدا کونه. دوزد نأیه مگر انکی دوزدی بوکونه و بوکوشه و نابود کونه. من بموم تا اشأن زندگی‌یٚ ابدی پیدا بوکونید و از او زندگی‌یٚ ابدی به فراوانی بهره ببرید. چوپانٚ خب من ایسم. چوپانٚ خب خو جانَ گوسفندأنٚ ره نهه. کارگر چوپانٚ مأنستن نییه و گوسفندأن اونٚ شین نیییدی. هر وخت بیدینه گرگ امون دره، گوسفندأنَ ول کونه و فرار کونه و گرگ گوسفندأنَ حمله کونه و اوشأنَ پراکنده کونه. کارگر فرار کونه، چره کی کارگره و به فکرٚ گوسفندأن نییه. چوپانٚ خب من ایسم. من می گوسفندأنَ شنأسم و می گوسفندأن مرَ شنأسیدی. هوطو کی پئر مرَ شنأسه، منم پئرَ شنأسم. من می جانَ گوسفندأنٚ ره نهم. گوسفندأنٚ دیگری‌یم دأرم کی از ا طویله نیییدی. اوشأنَ بأید بأورم و اوشأن می صدایَ گوش کونیدی. او وخت ایتأ گله بیدی با ایتأ چوپان. پئر هنٚ وستی مرَ دوست دأره کی من می جانَ نهم تا اونَ پس فیگیرم. هیکس اونَ از من فینگیره، بلکی من به میلٚ خودم اونَ فدم. اختیارشَ دأرم کی فدم و اختیارشَ دأرم کی اونَ پس فیگیرم. ا حکمَ از می پئر فیگیفتم. به دلیلٚ ا حرفأن ایدفعه دیگر یهودیأنٚ میأن اختلاف دکفته. خیلی‌یأن از اوشأن بوگفتیدی: اون دیو بزه و دیوانه‌یه. چره اونٚ حرفأنَ گوش کونیدی؟ اما دیگرأن بوگفتیدی: اشأن ایتأ دیو بزه حرفأن نییه. آیا دیو تأنه کورأنٚ چشمأنَ باز کونه؟ زمانٚ برگزاری‌یٚ عیدٚ وقف اورشلیمٚ میأن فأرسه بو. زمستان بو و عیسی معبدٚ میأن ایوانٚ سلیمانٚ میأن راه شویی. یهودیأن اونٚ دور جمع بوستیدی و بوگفتیدی: تا کی خوأیی امرَ شکٚ میأن بدأری؟ اگر مسیح ایسی، امرَ آشکارا بوگو. عیسی جواب بده: شمرَ بوگفتم، اما باور نوکونیدی. کارأیی کی من به نامٚ می پئر کونم، مرَ شهادت دیهیدی. اما شومأن ایمأن نأوریدی، چونکی از می گوسفندأن نیییدی. می گوسفندأن می صدایَ گوش کونیدی. من اوشأنَ شنأسم و اوشأن می دونبال اییدی. من اوشأنَ زندگی‌یٚ ابدی بخشم و یقیناً هرگز هلاک نیبیدی و کسی اوشأنَ از می دس نتأنه بودوزده. می پئر کی اوشأنَ مرَ ببخشه، از همه پیله‌تره و هیکس نتأنه اوشأنَ از می پئرٚ دس بودوزأنه. من و پئر ایتأییم. او وخت ایدفعه دیگر یهودیأن سنگ اوسدیدی تا اونَ سنگسار کونید. عیسی اوشأنَ بوگفته: کارأیٚ خوبٚ زیادی از می پئر شمرَ نیشأن بدم. بخاطرٚ کویتأ خوأییدی مرَ سنگسار کونید؟ جواب بدییدی: بخاطرٚ کارٚ خب نییه کی ترَ سنگسار کونیم، بلکی بخاطرٚ انکی کفر گی، چونکی انسانی و خودتَ خودا خوأنی. عیسی اوشأنَ بوگفته: مگر در شیمی تورات نأمو کی خودا بوگفته شومأن خودایأنید؟ هیچ قسمتی از کیتابٚ مقدس از اعتبار ساقط نیبه. اگر اوشأنی کی کلامٚ خودا اوشأنَ فأرسه خودایأن خوأنده بیبید، چوطو تأنیدی کسی‌یَ کی پئر اونَ وقف بوکوده و به دونیا اوسه کوده بیگید کی کفر گه؟ تنها به ا خاطر کی بوگفتم خودا پسرم؟ اگر می پئرٚ کارأنَ بجا نأورم، می کلامَ باور نوکونید. اما اگر بجا اورم، حتی اگر می کلامَ باور نأریدی، دستکم به اونٚ کارأن ایمأن بأورید، تا بدأنید و باور بدأرید کی پئر در منه و من در پئر. او وخت ایدفعه دیگه خوأستیدی کی اونه گرفتار کونید، ولی از اوشأنٚ دس در بوشو. بعد از اون، عیسی به او طرفٚ رودٚ اردن، اویه کی یحیی قبلا تعمید دیی بوشو و اویه بیسه. خیلییأن عیسی ورجه بموییدی، اوشأن گفتیدی: هرچند کی یحیی هیچ معجزه‌یی نوکوده، ولی هر اونچی کی درباره‌یٚ ا شخص بوگفته، حقیقت دأشتی. پس خیلییأن اویه به عیسی ایمأن بأوردیدی.